اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔ اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔ اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔ اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔ اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔ اے پل دی سچویشن ہے ویسی، ہݨ بندے اتوں ٹپ تے ویندے پن، تقریباً گھنٹے تک چالو تھی ویسی، اتے پھٹے ہݨ وچھیندے پن۔ ہݨ بندے مطلب پیدل اتے گارڈریں تے لتاں رکھ تے آندے پن، لیکن بائیک دا فی الحال رستہ کائنی بݨیا۔ اے پھٹے پیندے کھڑن۔